السلام علیکم، دود و درہ بات، وش اتکے منی نوکیں ولاگیا، وش اتکے بلوچی ولاگیا۔ منی دوست آتگ مرچی، گتا پدگیاں گوشت کہ یک ولاگے بھی بنائینا کہ مرچی منی لوگ واجہ چھٹی ہیں، تعطیل ہیں اور یہ ہمیشہ چھٹی بھی یعنی کوشش کنت کہ وتی آ یکیں روچ ء کہ چھٹی ء وتی فیملی ء گونا ٹائم اسپینڈ بکن۔ اور انی آئی ء منا گوشت کہ تو ورگ اڈ مکن، من تئی واسطہ اسپیشل بریانی اڈ کناں۔ من ہمے روچ ء لوٹی، بلے من ء گد ء پد ء کہ اے گد پہ مصیبت ء سے چار روچ ء، کدی کدی پنچ روچ ء گد ہشک نہ باں۔ بلے رویں ہر چیزے بی دیما شمئے گوما شیئر کناں، منی گوما ببیتاں آخری ویڈیو تک۔ شما دگہ یک یونیک چیزے کہ دا من لکھتا شمارا پیش داراں۔ Be who you are, what you feel, because does who mind don't matter, and does who matter don't mind. اے منا سک باز دوست بیت۔ من زیکی شتا بیتگاں، وتی لوگی واسطہ فرنیچر زرتا بیتا، بلے اودا الاؤ نہ ویڈیو گرگ، اور من اودا ویڈیو نہ گت، ولاگ اڈ نہ کت۔ منی دلیا کہ ولاگ اڈ بکنی، بلے ایشی کہ باندا آ سامان کاینتے، اما دمان اینی کہ نیاریتے، دو سے روچا بعد کاری لوگا رسینیتے۔ باندا سامان کاری، من شمارا لازم پیش داراں کہ من چی گتا۔ من راشدہ نان وارت، نیاتکگیں ڈنا کمو روشنے بھی ٹائم دئیں، روشنے سوار کنے۔ ادا روشنے سوار کنے۔ بے توکا۔ بلی اشتی روے نا۔ اے ٹکٹ منگے، روشنے سوار کنا۔ راشد گوشی ایشی ءَ نندے۔ لازم من و ننداں روشنے داراں۔ اے شال والے شنا ما وتی سریگ بھی گوشی، بلے اے شال آں۔ سردیا گٹا کنا۔ روشنے بالو نہیں گئے۔ چی بیت؟ خراب بیت؟ بلے رویں۔ اور گوارگئے نم نمبا ما نی روگئے مارکیٹ نیمگا۔ کمو چیز ضرورت چیزاں زیریں، کمو گروسری کنیں۔ چیا؟ دانا؟ دانا نیا ہے؟ دانا نیا ہے، شان شینا جعفری ہاں۔ جعفری نیا بابا، دانے ہاں۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے۔ اچھا، ٹرائی ہے کہاں؟ یہ جعفری ہے۔ ادا چہ من یک زیراں دوغے۔ گل راشد ءِ گا یا لسی آں۔ چو وش ہے۔ ہاں یا نا، سوری نا چیزیر۔ ہاں۔ اے اسپیتیں آرتاں پراٹھا ءِ پچگ ءِ واسطہ۔ مئے بیڈ بھی اتکنے اور باز سامان یودیاں، انی راشد اودا فٹ کنگے بیڈا۔ اوکے، سٹ بھی شمارا ما پدا پیش داراں فائنل لکا۔ بلی سٹ بیتے، پیش داراں، ادا قالین نے بھی گتا نوکے۔ سٹ کنے شمارا فائنل لکا پیش داراں۔ گائز، اے بھی گتا شگما اور اے چوش نہ بھی، اے دراصل چوش بھی۔ اے وتی ہینڈ میڈ ایں، دستے گو مشین اڈ کتا وتی ماشاءاللہ۔ اے گودے دوتکا یعنی یک حسابیا۔ اے مئے پرانا قالین ایں، شمشتگ ما۔ ایشی نوکیں۔ ادا ایر کتا فی الحال۔ جنتا معاف نہیں کرے گی۔ اے دگہ لانے مگر ابا، اے ساد شی۔ اے من ادا سٹ کتا۔ اے گتگ اتاں، اے سئیں گتگ اتاں۔ آ منی گونا کمو گسگ بیت اے جاگہ چا۔ دیکھا آپ نے لاپرواہی کا نتیجہ ہے۔ اور اے قالین اے ڈیزائن من پسند کتا، من سک دوست بیگیں چو ایرانی ڈیزائن اے۔ چلے، ایک کام کر، 200 روپے دے اور 50 روپے کاٹ اوور ایکٹنگ کے وجہ۔ سک دوست بی۔ من ادا پچگے آں پراٹھا، مرچی منی پراٹھا کڑائی توکا پچگے آں۔ چکہ ایشی توکا چو باز وش بیاں، کڑک کڑک بیاں، وش بیاں۔ یکے من پتکا، اے دومی اے۔ بسم اللہ۔ اے نارشتاں دوشگیں بیف کڑائی اڈ کتا، بلے دل گوشگا ایں، اشانی گنا واریں، بلے صوبے سر دل نہ نارشت۔ اور اے کے پچا۔ اے کشی من پتک، اے وڑا۔ روشنا بیا وار۔ اور روشنا۔ منی چینل ءَ لازم سبسکرائب بکنتاں اور شیئر بکنتاں۔ اور جلدی بول، کل صبح پنویل نکلنا۔ لائک، کمنٹ بھی بکنتی۔ باز باز شمئے منتوار، بلے وتی سپورٹ انچو جاری بکنتاں۔ اوکے، اللہ باہوٹ ہے۔